اسم شنو؟ غير دافي فالله يجن. احفروا راح يطلع راس المدينة. يخبل. انا ما اشوف، تعال ضولي. بعد السعر. المفروض محضر بالعكس. الله يسوي. ما يصير هالشكل. شلون بالعكس؟ ها؟ ما يصير. مصدر فوق اخذ فوق. ايه الله. قطع ضوي. ها ضوء ما عندك؟ لا مو مصور. شوف. مو خوش سالفة. هذا من هنا. بس عم. لا مفتوح 100%. شغل ها؟ لا سالفة صغيرة. تعال. دحاج هادم. هلا. بس شغل. يوم قامت تجي برودة. نحن الجنتاير ترى هذا النار هي التخخه. اقول لك غير دافي. شلون؟ شلون اسم الله اختصارات. شوف. خرب مو؟ هانا المعلجو. قام الجو بارد مو؟ ايه هذا غرفة. بين جديد. دي غرفة تحت. لا جريب شنو دحش بعد. هذا يطلع كيتل. هذا شوفوه ذا يطلع على الطريق. هذا يطلع كيتل. بس دقيقة. دحش وين يطلع بينا ذا. المنتهي يقول لك دحش قصة تقول ماكو شيء. يابا غلط. وترى البرة مو كثير. دحش الى هناك. الفرط هنا دافي حيل مو؟ جهنم مو بالزاف. ايش قد والله يشتغلون به؟ هذا مو هم يشتغلون. عمال ها؟ مو عمال، يجيبون ذولا. يطلع من هنا؟ يجيبون ذولا شبيك السجناء. طيب والله. يعني مو هم. لا. لا مفتوح من غادي. ها؟